السلام علیکم دوستانو شروع لایف سٹر کا پستر گرالو پر ہم سوس کی عمر الحمدللہ شروع دی اور دے ٹیم کے مجر بازار کی چکم تاسیمی نے لہر دے لے لڑے اور سوس کی عمر اللہ دے دے رحمت بران پٹھول دے اور بس پتے ٹیم کے دے آجوات تا لڑا ما آجوات پا کے وندے رو پات سیل با چھے آگے ویڈیو میں کنی دا بہت پہ یوٹیوب پہ گورا بس دا سہر ہو گورے نو آپ تو سے تا کمپلیٹ ہے چکو میں خبر ہے نا کہ دل دی آپ ہم آگے خبر ہے چکو میں ہو کہ آگے نا پہ تو سے آگا شے چپا آگے کم لکا یو تو سا غام بان بات آو گا میرا بس چکو جمعی دا رہا دستان میں بس پہ جوالا بات آو سے انشاءاللہ و تعالی اللہ ہم ماں بدرنگا تو بس مشکل آگا دا دا مجر بازار لگی آگا در کے ویلی جی سوچ کی دی بران دا اللہ ویلی مومیت ساتم دیو وہ بھی گو رہے ہیں بازی ٹیم کیوں پکے شبوالی دیر سی پتے پتی سی کی سوچی آجے وہ شوری دی نا پاگے مقصد دا جس بران سوچ کی شہر سا اور رو شروع شو ادا دے رسول در احمد بران اوور ہیں اب از مش خوشی داره دوستان جو تو استم مش جو ویدیو در کم یعنی من مقصد دیو چه کلی و دیگا اتاسا تو اس لگان اچوکی علاقه را یعنی باغ تو اس پوشه و بس ان شاء الله تعالی مش خوشی داره کم جی نام خلا باسا دا برانم خیر از اخفل گردش که شدتی شو ساس کی پکلی شروع لاند پلی آغا ده اللہ ده خیر خیر یاد سو کی افتیه ده نقصانون پک انسانانو تا نمیر که ولی جی نقصان ده غریب ده پارا ده سب نقصان اللہ ده آره و نقصان نا بچ گئی و بل چه کم ده اللہ ده رحمت بران ہو وری چه ده بیماره میماره لجی وچه تیش افتیه اللہ ده آره و ده بیماره نا ساتی پریٹم که جکون ده مجا روان و ده داگیسو تو آرام و جیپیم نے ایریا دا کامیلو تا آگل تا نیلو کی دی وہ دونوں نے لڑا ہم دا جیپیم نے دبا آگا دی بس مشال عباد آوز ہے میں دو نو سنوں کوئی کر رہا تھا
بازه د نمبر دی جوړه تا خرم د چې تلر بل پښتانه خوشاله باد اوسه وصل.